مونڈھے کوئی کوئی سکدے پئن۔ لیکن او جیڑھا گھاہ ہے نا، بالکل خشک تھی ڳئے، ختم تھی ڳئے، اور گندم بالکل ساوی کھڑی ہے، گندم ہری کھڑی۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اشفاق، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ملتانی منڈا۔ امید کرنے تمام بھرا خیریت نال ہوسو۔ ولاگ کرنا سٹارٹ، اوں توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کرنا اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اڄ تو یارو میرا بھائی ہے نا، اوں میرے کوں آکھے کٹ کے، اشفاق سرائیکی ولاگ کٹ کے تے چینل دا ناں رکھ ملتانی منڈا، تے تاں کر کے اڄ میں اپݨے چینل دا ناں رکھ ݙتے ملتانی منڈا۔ تساں میرے کوں کمنٹ ݙسائے کہ میرے چینل دا ناں ٹھیک ہے، تے ویڈیو کوں لائک لازمی کرائے، ول کرنے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اے میرا چھوٹا بھرا ہے تے اڳے ہک کھݙی کھڑی ہے ایندی کبوتراں دی، ول نال ٻئی کھݙی بݨیندا پئے۔ تہاکوں میں، ایکوں ٻہوں زیادہ کبوتراں دا شوق ہے، ٻہوں زیادہ ہے۔ جتھاں وی کبوتر ݙیکھسی تے انہاں دے پچھوں بھڄ پوسی تے کبوتراں دے، تے اسمان تے کبوتر اُݙسن کھڑے تے اے تلے کھاٹ سٹ کے اُتے ݙیکھسی ٻیٹھے، ایندی نگاہ اسمان نال لڳی ہوئی ہوسی۔ تے اے ہݨ کھݙی بݨیندا پئے، میں کہیا کت ڳالھوں بݨیندا پئے، آہدے سردیاں ہن نا، تے کبوتراں کوں لڳدی سردی، تے اے ول ہیں ڳالھوں بݨیندا پئے بھئی سردی کائنا لڳسی، چھوٹی جئی کھݙی ہوسی وچ پئے رہسن، پالا کائنا لڳسی انہاں کوں۔ ایݙوں ٻاہروں ساݙے شے آیا کھڑا ہئی، اے چاچو شے چاتی ودن، کیا کیا چاتی ودے وے؟ کیلے، گنڈھیری، مالٹے۔ کیلے، گنڈھیری، مالٹے۔ اتھاں سبزی وغیرہ۔ دیہات نا ول آندے رہندے نے، شے سنگر والے بھائی آ کے ݙے ویندے نے۔ تے ساکوں آسانی تھی ویندی ہے، ساکوں گھر ٻیٹھے آ کے چیزاں ݙے ویندے نے بھائی ہوراں۔ ایݙوں اے مالٹے ہن، ایݙے کیلے ہن تے گنڈھیری ہے۔ ایݙے گنڈھیری چاتی ودے ہن۔ سبزی ہے ساری۔ تے اساں کجھ گھن کے انہاں کول کھا گھنوں تاکہ خالی اساں ویڈیو نہ بݨاؤں تے کجھ کھاؤں سہی انہاں کولوں۔ تے ساݙے کیتے چا کے جانے، اتنی دور ٹر کے آندے، ساݙا حق بݨدے انہاں کول کجھ گھن کے کھاؤں۔ اے بندے کوں پچھاݨے وے، کل والا بندہ ہے۔ مبین، مبین اختر۔ اے او کل والا بندہ ہے۔ اڄ میرے کوں ݙیہدا کھڑا، میں ویڈیو بݨیندا کھڑا، تے ول آ ڳیا۔ اڄ میرے کوں ول ویڈیو چڑھا۔ کیا میں چڑھا ݙیندے تیکوں ویڈیو۔ استاد تیرا کتھاں ہے؟ استاد تیرا کتھاں ہے؟ گھر ڳئے، کیندے آندے؟ کیندے آندے؟ اے ساݙے اے والا پمپ ہے، ساݙے اݙے دا۔ اے پمپ دے نال دکان ہے۔ تے ایݙوں ہک ٹی وی والی دکان تے او بند پئی ہالی ویلا۔ تے ایݙوں مین روڈ پہ ہک۔ اے بھائی کولوں پکوڑے گھنݨ آئے کھڑے ہیں، گرما گرم تازے تازے پکوڑے بھائی ہوراں تیار کریندے پئن۔ وی آئی پی اچھے ٹیسٹ ہوندے انہاں دا۔ ساݙے رجرام دے وچ انہاں دی دکان ہے، بہت اچھے پکوڑے ہوندے ہیں، بہت اچھے۔ انہاں کوں پاسا آئی ہے نا میرے۔ پکوڑے کھا کے میں گھر آیا تے گھر ابو ہوراں ساکوں آکھیا بھئی کݨک نا جیڑھی او ساݙی یار اساں کیتی سپرے گھاہ مارݨ والی، گھاہ مارݨ والی سپرے کیتی ایسے تے کݨک نا ساݙی تلوں منڈھ دے وچوں سکݨ پئے ڳئی ہے۔ تلوں سکدی پئی ہے تے اساں کوں پتہ کوئی سپرے دی وجہ آئی یا پتہ کیڑھی وجہ آئی۔ تے ول اساں آ کے ہݨ چیک کیتے ساری تلوں نا منڈھ نا جیڑھے نا پیلے تھیندے پئے نے۔ تے ول او بھائی آیا ودے تے او چیک کریندا ودے، ول او ݙسیندے بھئی کیا رولا ہے، کیا مسئلہ ہے۔ اساں پریشان تھئے کھڑے ہاسے، اساں کوں پتہ یار کیا تھیندے ساݙی ایݙوں اے کیارے پن سارے، ساݙے اساں جیندے جیندے پتر پرو پن، جیندے جیندے بھی کرائی اساں تلوں منڈھ دے تلوں سکݨ پئے ڳئے۔ تے اساں کوں پتہ کیا تھی ڳئے۔ او بھائی آیا ودے چیک کریندا ودے، ول ݙسیندے پتہ کیا رولا ہے، پچھتے ہیں اوندے کول کیا مسئلہ کیا آئی ہے۔ بھائی ہوراں ݙسیندے پن بھائی کیا مسئلہ ہے۔ اے کیا مسئلہ ہے، ایکوں کیوں سکدی پئی؟ سٹریس ہے دوائی دا۔ گھٹ ودھ جیویں جاندی پیندی ہے نا۔ گھٹ ودھ ڳئی تاں کر کے اتنی پئی۔ ہاں۔ او دوائی اصل کرݨ والا جیڑھا ہے نا، او صحیح طریقے کر نہیں ڳیا، غلط کرݨ دا طریقہ اوکوں آندا نہ آئی پتہ، او بھائی ہوراں دے ایویں مسئلہ ہے نا، او صحیح طریقے کیتی نہیں سی اوں دوائی۔ اوں صحیح طریقے دوائی کیتی نہیں تے تاں ڳالھوں اے تھیندے پئن۔ آہدے ٹینشن نہ گھنو، صحیح تاں تھی ویسی۔ بے فکر رہ، توں ایکوں 8، 10 ݙینہہ بعد آ کے ݙیکھیں، بالکل بحال ہوسی۔ چلو اللہ خیر کریسی۔ اساں پریشان تھئے، اساں کوں پتہ کیا تھیندے یار۔ نہیں، ساݙی ٹینشن نہ گھنو۔ بھائی آہدے ٹینشن نہ گھنو، اے تہاݙی سیٹ تھی ویسی، اللہ خیر کریسی۔ تے اے کوئی ایݙا وݙا مسئلہ کائنی، کرݨ والا کہیں جگہ وی زیادہ چلی ڳئی تاں کر کے ول تے ہن کوئی کوئی جگہ ول ایہو کھڑن۔ ہݨ ایندے وچوں اے جگہ پیلی تھئی پئی ہے تے او ساوی کھڑی ہے تے ول اے چنڈ ایہو تھئی کھڑی ہے۔ اے گھاہ ڳئے، اے گھاہ ڳئے سک تے وچ منڈھ کوئی کوئی سکدے پئن۔ لیکن او جیڑھا گھاہ ہے نا، بالکل خشک تھی ڳئے، ختم تھی ڳئے، اور گندم بالکل ساوی کھڑی ہے، گندم ہری کھڑی ہے۔ اتے صرف اتلے پاتر تھوڑے تھوڑے متاثر تھئن، اے انشاءاللہ 8 ݙینہہ بعد بالکل ٹھیک تھی ویسن، پریشان نہیں تھیوݨا۔ ٹھیک ہے جناب۔ آؤ بھائی ہوراں نے پریشان نہیں تھیوݨا، سیٹ تھی ویسن۔ ہاں۔ کیڑھی کمپنی توں بھائی آئے ہو؟ صاحبان انٹرنیشنل۔ صاحبان انٹرنیشنل۔ ہاں۔ صاحبان انٹرنیشنل کمپنی توں آئے ودن بھائی ہوراں چیک کرݨ ہے۔ تے ول آہدن بس توں ٹینشن نہیں گھننی۔ یار ہتھ ہلا ذرا۔ ہتھ ہلا، ہتھ ہلا۔ ہلا چا۔ تے ہݨ اوں بھائی کوں نا، اے بھائی ساݙا ہی ہے کہ میری کݨک چیک کر ݙیو نال نال، تے او ول ہݨ بھائی اوندی کݨک چیک کریندے پن تے ݙیہدے پن ہݨ ایندی کݨک کیا فالٹ تے یار، اے بندہ اصل تھوڑا جیہا وہمی۔ وہمی بندہ ہے تے وہم کرݨ والا یار، چیک ول ہی کیتی ونڄے، تیݙی کݨک صحیح پئی تے توں وہم نہ کر۔ تے اوں آکھیا کوئی نہ، ول ہی تساں آ کے چیک کرو ضرور، ول آ کے ہݨ چیک کریندے پئے تے او بھائی چیک کریندے ودن۔ مٹھو کوئی نہ، مٹھو ہݨ پچھدا مٹھو۔ اساں ݙو بھائی اپݨی کݨک چیک کرا کے ہݨ خوش تھئے کھڑے، اساں اللہ دا شکر ہے ساݙی کݨک صحیح کھڑی ہے۔ تے اتھائیں کریندے ویڈیو دا اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرائے۔ ول ملسوں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔